Excuse me. बाबा ये पुट. بابا توهان استاد آهيو نه؟ استاد معنيٰ ٽيچر. مان ٽيچر نه آهيان بابا، باربر آهيان، باربر، حجم. بابا مان اهو ئي ٿو پڇان ته توهان ڪاريگر آهيو نه؟ نه مان چور آهيان. پهرين ڳالهه ته مون کي بابا نه چئه، جيڪڏهن منهنجو اهڙو پٽ هجي ها نه مان ڄمندي ئي گهٽو ڏئي ڇڏيانس ها. بابا بابا ڪندو. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. ها. اهي جيڪي آهن ته منهنجا وي وي آء پي وار وار ٺاهرائڻ آيو آهيان. اهي وار ڀلا ڪو 500-600 سالن کان نه ٺارايا اٿو ڇا؟ سائين اهي جيڪي وار آهن نه، اهي جيڪي سوپ سيريلون هلنديون نه، سوپ ڊراما. سنڌي چينلن تي جيڪي. سنڌي چينلن تي. ها. مان ان اسٽائل تي مان رکيا وار. اڇا. ها، باقي ڇو جو فلميون باقاعده مان شوق سان ڏسندو آهيان، بهترين فلميون آهن. فلمون به ڊراما، ڊرامن ۾ ڪي اداڪار اهڙا وار ته هوندا نه آهن. تون ٿو لڳي ٿو توهان جي پاڙي جا حجم سڀ مري ويا آهيو، تون ٻه ٽن سالن کان وار نه ٺارايا. نه نه اهڙي ڳالهه نه آهي، 6-7 سال کن ٿيندا. اڇا وار ته يار ڀلا آهن، توهان جا ڏاڍا گهاٽا وار آهن ماشاءالله. اسان جي پاڙي ۾ هڪڙو هوندو هيو يار اسان وارو سلطان شيخ، ان جا به ائين وڏا وار هوندا هئا. هاڻي ته ملتان شفٽ ٿي ويو آهي، ان جا به ائين وڏا وار هوندا هيا. پوء هاڻي توهان ائين ڪيو ته منهنجا بهترين وار هڪڙي نئين انداز ۾ ائين وي وي آء پي منهنجا وار ٺاهه. اڇا آهن آهن ته ڏکيو ڪم ڏئي ڇڏيو اٿئي وڏو. ڪهڙي اسٽائل ۾ وار ٺاهيان؟ هي فوٽو اسان وٽ لڳا پيا آهن، اهي ڏسو جهڙي اسٽائل ۾ چئو ته پوء فوٽو تان ٺاهيان. هي وار نه سائين، نه نه نه، هي وار صحيح نه آهن. باقي؟ هي منهنجا وار ٺاهه سلمان خان اسٽائل ۾. سلمان خان پنهنجا هيروز آهن، انهن جهڙا وار نه ٺاراهجو. سلمان خان جهڙا وار، حالانڪه مون توهان جو انوپم کير جهڙو آهي. سلمان خان اهو هڪڙو وار رکندو ئي ناهي اسٽائل هڪڙن جو. ڪهڙا وار ٺاهيان ان اسٽائل جا؟ يار تون پنهنجا پئسا وٺندي، پئسا مفت ۾ وار ٿوري ٺاهيندي. بابا سلمان خان هر فلم ۾ چينج ڏيندو آهي وارن جو، ڪهڙي اسٽائل ۾ وار ٺاهيان تنهنجا؟ يار هو فلم نه آهي جنهن جو گانو به مشهور ٿيو هو، سلمان خان هڪڙي V V I P super hit film هئي. ڪهڙي؟ اهي الائي فلمون ته تقريبن فلاپ ئي ٿيون آهن، سپر هٽ ڪهڙي فلم هئي ٻڌاء. يار وڏا وار مون کي فلم جو ها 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 تيري نام اسٽائل وار ٺا. تيري نام هو جنهن ۾ گانو هيو اهو يي پيار ۾ ڪيون هوتا هي، اهو نه؟ اهو ئي هو. مان چوان ٿو اهڙا وار ٺا جيڪڏهن مان ائين گذري وڃان جا برادري جي خوشي ۾ شادي ۾ وڃان ته ماڻهو مان کي تڪن ته واهه واهه. اڇا ٿورو کلجانء، کل کل ٿورو. ڏند ئي ڀري پيا ته ائين لڳو ڄڻ ڪو ڀت مان ونڊو اي سي پٽي ويو آهي. بهرحال سائين هاڻي وار ٺاهيان ٿو توهان جا، هلو ويهو، روزي آهي ڀلا هاڻي ڇا ڪيون سائين، اچو اچو اچو. ويهو سائين. بهترين. ويهو سائين ويهو، آرام سان ٿي ويهو. هاڻي سائين ڳالهه ٻڌو. ها ٻڌايو. مان معنيٰ آهيان ٿورو گرم دماغ هجم، صحيح آهي نه؟ وچ ۾ نه ڳالهائجو، مان توهان جا جڏهن وار ٺاهيان سلمان خان جهڙا تيري نام فلم جهڙا، توهان اکيون بند ڪري رڳو ويهي رهو، جيڏي مهل وار ٺهي وڃن توهان جا سلمان خان جهڙا جيڪي تيري نام ۾ هيا ان جا، اوڙا اوڙا، پوء اکيون کولجو. واهه واهه، دل خوش ٿي ويندي توهان جي. باقاعده مان چوان ٿو وار بند اکيون مان بند ٿو ڪيان. باقاعده اکيون بند ڪري ويهي رهو آرام سان. بابا ڪپڙو ڏيو، ڪاڏيو ڪپڙو ڏيو، ڪپڙو ڏيو بابا، ڪپڙو ڏيو. وار باقاعده ٺاهيندا، ٿورو سڌا ٿي ويو پوئتي ٿي سائين، منهنجون اکيون به بند ڪرايو ٿا وري. بند ڪري ويهي رهو سڌا ٿي. سائين اکيون بند اٿو. باقاعده. ها باقاعده سائين. ها هاڻي سائين اکيون کوليو. واهه واهه، اکيون کوليو کوليو. باقاعده ڏسو سائين ڪيئن تان آيا سلمان خان جهڙا وار ٺهي ويا. هي ڏسو. ها هي منهنجا ڪهڙا وار ٺاهيا ٿي؟ ۽ توهان پاڻ چيو نه تيري نام ۾ جيئن سلمان خان جا وار هيا، يون پيار ۾ ڪيون هوتا هي. مان انٽرول کان پوء فلم ڏٺي هئي نه سائين، ان ۾ ته ائين ئي هيو ان جو اسٽائل. اڙي بابا مان چيو مان سلمان خان جهڙا وار ٺاهه، هي ته تو مان کي گامون بڻائي ڇڏيو. هي مان سان تعدي ڪئي ٿي. سائين تعدي ڪهڙي آهي، جيڪڏهن توهان گامون ٺهي به ويو ته توهان جي مارڪيٽ ٺهندي سائين. حالانڪه توهان جو منهن گامون جهڙو نه آهي، توهان جو منهن جيڪو آهي مامون جهڙو آهي. پر هي ٺوڙ ڏسي منهنجي برادري وارا ڇا چوندا مان کي؟ برادري وارا لعنتي هجندا ٻيو ڇا چوندا؟ هونء هي مون ڪنهن کي ڏيکارڻ جي قابل به ناهي نه ڪي دفنائي ڇڏيو هاڻي بس. اڙي ايڏي ڳالهه منهنجي ٻڌ، مان توکي چريندو به نه توکي خبر ناهي منهنجي ڪيسين تڻي طاقت آ. ۽ مان ڇا ڪيو توهان پاڻ چيو نه سلمان خان جهڙا وار ٺاهيا يون پيار ۾ ڪيون هوتا هي گاني ۾ جيئن هن جا آهن ائين ئي هن وار هن جا توهان ڏسو وري فلم وڃي. اڙي وار ٺاهي ٿي وار ٺاهي ٿي منهنجي تاتي ڪئي ٿي وار ٺاهي ٿي مان توکي ٻڌايان ٿو مان توکي نه ڇڏيندو مان برادري وارو ماڻهو آهيان ائين نه آهي چار دوست چار دشمن چار. ڪري ڏيو مون کي ڳالهائڻ ڏيو پيسا ڏيو هاڻي يار پيسن ڏيڻ جي جڳهه بڇڙي نه ڪيو يا پيسا نه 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 اڃا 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 پيسا ڏيان پيسا وٺندي مان کان. نه ته باقي محنت ڪئي آهي مان يار. مئي منهنجي بڪا تي ٺوڙ ڪري منهنجي تعدي ڪئي ٿي مان ته توکي ڏسندس پٽ. پاڻ ته چئي ته تيري نام جهڙا وار ٺاهيان ته پويان ڪيئن ٺاهيان. تيري نام جهڙا وار جيڪي وڏا ٺاهه جيڪي سلمان خان رکندو آهي منهنجا وار ٺاهيا ٿي. پوء مان ڇا ڪيان مان فلم انٽرول کان پوء ڏٺي مان ڇا ڪيان منهنجو مان چيو ڌڪ نه هڻ ائين ائين نموني بازي نه ڪر. مان ته توهان جي عزت آهي ماشاءالله سٺا ماڻهو آهيو توهان پر توهان غلط ٿا ڪيو پئسا نه ٿا ڏيو محنت جا اسان جا. مان توکي ڏسندس. يار عجيب ڳالهه آهي. پئسا نه ٿا ڏيو. بيهه تي بيهه، مان پنهنجا ماڻهو ٿو وٺي اچان، منهنجي ايڏي ساري برادري جي توکي خبر ناهي، بيهه بيهه بيهه، اري مان ڏسندس توکي، تون نه وڃجانء، متان ٻي سيلون مٽائين، مان توکي ڏسندس. ها ها ٺيڪ آهي مان به هتي ويٺو آهيان، عجيب قسم جا ماڻهو آهن يار، سلمان خان جهڙا وار ٺاهه، اڃا نه ڪيو پنهنجي هيرو سان پيار، اهڙي حالت ٿيندو توهان سان.